أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭكى كەلگەن توختاپ قالغان يېرىدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. البحث. ئىزدىنىش ۋە ئىنچىكىلەش، تەھقىقلەش. عرفت فيما مضى ألفاظ الاستفهام ومعانيها الحقيقة. وهنا نريد أن نبين لك أن هذه الألفاظ قد تخرج إلى معان أخرى تستفاد من السياق. سەن يۇقىرىدا ئىستىپھامنىڭ لەپزىلىرى ۋە ئىستىپھامنىڭ ھەقىقىي مەنىسىنى تونۇپ يەتتىڭ. ھەم بىز بۇ يەردە ساڭا بۇ ئىستىپھامنىڭ لەپزىلىرى بەزىدە باشقا-باشقا مەنىگە چىقىپ كېتىدىغان مۇنداق ئەھۋالمۇ بار. بۇنى بىز كۆرسەتمەكچىمىز دەيدۇ. ئۇنى قانداق بايقىلىدۇ دېگەندە، پەقەت ئۇنىڭ كالامنىڭكى سىياقىدىن ۋە قارائىندىنلا ئالدى-كەينىگە قاراپ، شۇنىڭدىن بايقىلىدۇ، كالامنىڭ سىياقىدىن پايدىلىنىدۇ. ئۆز مەنىسىدىن باشقا مەناغا چىقىپ كەتكەنلىكىنى كالامنىڭ سىياقىدىن پايدىلىنىدۇ دەيدۇ. تدبر الأمثلة المتقدمة. تجد المحتري في المثال الأول لا يسأل عن شيء، وإنما يريد أن يقول ما الدهر إلا شدة سرعان ما تنجلي، وما هو إلا ضيق يعقبه فرج. فلفظة هل في كلامه إنما جاءت للنفي لا لطلب العلم بشيء كان مجهولا. يۇقىرىقى مىساللارنى ئويلاپ باقساڭ، تاپىسەن مۇھتەرى دەيدۇ. مۇھتەرى بىرىنچى مىسالدا. بۇ بىر نەرسىنى سورىغان يوق، سورىمايدۇ ئەنە. بىر نەرسىنى بىلەلمەي قېلىپ سوراپ قالمىدى. ئىستىپھامنىڭ ئۆز مەنىسى شۇ ئەسلى. بىر نەرسىنى بىلمىگەن نەرسە، مۇندىن بۇرۇن مەجھۇل بولغان، نامەلۇم بولغان نەرسىنى سوراپ بىلىۋېلىش مەقسەتتە سوراش، بۇ ئىستىپھامنىڭ مەقسىتى شۇتى. بۇ بىر نەرسىنى سورىغان يوق، مۇھتەرى بىرىنچى مىسالدا. چوقۇم مەقسەت قىلىدۇ بۇ مۇھتەرى نېمىنى؟ شۇنىكى دېگەي. ئەمەس زامان لېكىنلا بىر قاتتىقچىلىق. ئەمما سرعان ما تنجلي. ئۇ تېز سۈرئەتلىكلا ئېچىلىپ كېتىدىغان، ئۇ زايە بولۇپ كېتىدىغان بىر قاتتىقچىلىق ئۇ. ئۇ قاتتىقچىلىق بولسىمۇ كېتىۋەرمەيدۇ. زامان دېگەن بۇ دەيدۇ. وما هو إلا ضيق يعقبه فرج. ۋە ئەمەس، ئۇ زامان لېكىنلا بىر قاتتىقچىلىق ئۇ، تارلىق. كى ئەگىشىپ كېلىدۇ-دە، ئۇ تارلىقچۇ بىراز كەڭچىللىك. ئەگىشىپ بولغان بىر نېمە، بۇ نېمە، بۇ تارلىق بۇ زامان. دەيدۇ. ھەل دېگەن لەپزى بۇ مۇھتەرىنىڭ كالامىدا چوقۇم كەلدى، بۇ نەپى ئۈچۈن كەلدى. ئەمەس، بۇ مۇندىن بۇرۇن ئۇ ئادەمگە نامەلۇم بولۇپ قېلىپ، شۇ نامەلۇم بولۇپ قالغان نەرسىنىڭ ئۆزىنى بىلىۋېلىش ئۈچۈن، بىلىۋېلىشنى تەلەپ قىلىش ئۈچۈن كەلگەن ئەمەس. بۇ پەقەت نېمە ئۈچۈن كەلدى؟ بۇ نەپى ئۈچۈن كەلدى. دېمەك، بۇ يەردە ئىستىپھام نەپى مەنىسىنى بىلدۈرىدىكەن دەيدۇ. مۇھتەرىنىڭ سۆزىدە. خوش. وأبو الطيب المتنبي، ئىككىنچى مىسالدا، وأبو الطيب في المثال الثاني إنما ينكر على الأعداء ارتيابهم في علا كافور والتماسهم البراهين على ما كتبه الله له من النصر واختصه به من الجد السعيد، بعد أن رأوا كيف يتردى في المهالك كل من أراد به شرا، وكيف يصيب الزمان كل من نوى له سوءا، فالاستفهام في البيت لا يفيد معنى سوى الإنكار. ئەبۇ تەييىب ئەل مۇتەنەببى، ئىككىنچى مىسالغا كەلسەك، أتلتمس الأعداء بعد الذي رأت قيام دليل أو وضوح بيان. ئىككىنچى مىسالدا چوقۇم ئىنكار قىلدى بۇ ئادەم. دۈشمەنلەرگە، ئۇ دۈشمەنلەرنىڭ شەك قىلىپ قالغانلىقىنى ئىنكار قىلىدۇ-دە، بۇ كاپۇرنىڭكى ناھايىتى ئۈستۈن ئۆرلەپ، ئاخىرى بۇ پۈتۈن ھوقۇقنىڭكى چىلۋىرىنى، بىر زىمامىنى تۇتۇپ قالغانلىقىغا قارىتا قانداق بۇ ۋاقىتتا بۇ بىر ھەججام، قان ئالىدىغان، بۇ مۇنداق بىر پەسكەش بىر ئادەم مۇشۇ ماقامغا ئېرىشىپ قالىدۇ يا دەپ ئۇلارنىڭ شەك قىلىپ قالغانلىقىنى ئىنكار قىلىدۇ دەيدۇ. ۋە ئۇلارنىڭكى ئىلتىماس تەلەپ قىلىشىنى ئىنكار قىلىدۇ. كىم؟ مۇتەنەببى. نېمىنى؟ بىر دەلىل، ھۆججەت، پاكىتلارنى تەلەپ قىلىشنى. ئاللا ئاشۇ كاپۇرغا يازغان، كۈتكەن غەلىبە نۇسرەتتىن ئىبارەت. ۋە ئۇنىچۇ ئالاھىدە مىنەل جەددى سەئىدى، ئۇ پەۋقۇلئاددە بەخت سائادەتتىن ئىبارەت ئالاھىدىلىككە، بىر خىل نېمىگە، ئۇ ئاللا ئۇنى ئوڭچە قىلغان مۇشۇ نەرسىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئېنىڭغا يېزىۋەتكەن ۋە ئۇنىچۇ ئاشۇنىڭغا ئوڭچە قىلغان. مۇشۇقا قارىتا بىر ھۆججەت تەلەپ قىلغانلىقىنى قانداق قىلىدۇ؟ ئىنكار قىلىدۇ. ئەبۇ تايىپ مۇتەنەببى. قانداق بۇ كاپىر، بۇ مۇشۇ يەرگە چىقىپ قېلىپ قالدى يا دەپ. ئاللا مۇشۇنى تەقدىر قىپتۇ. مۇشۇ نۇسرەتنى ئاللا بېرىپتۇ دېمەستىن، بۇلار بۇ ھۆججەت تەلەپ قىلىپ، بۇنىڭ پاكىتى نېمە؟ قانداق بولۇپ قېلىپ قالدى، مۇشۇ يەرگە مۇشۇ ماقام يېتىپ قالدى دېگەندەك. بۇلار بعد أن رأوا كيف يتردى في المهالك كل من أراد به شرا. ئۇلار كۆرگەندىن كېيىن، يەنە شۇ دەلىلنى تەلەپ قىلىپ قالدى-دە. قانداق ھالاك بولدى-دە، چۈشۈپ كەتتى ھاڭلارغا. ئۇ كاپىرغا يامانلىقنى مەقسەت قىلغان ئادەمنىڭ ھەممىسى بۇ ھاڭغىچۇ قانداق چۈشۈپ كەتكەنلىكىنى، شۇنداق ۋەيران كەتكەنلىكىنى كۆرۈپ تۇرۇپ، كۆرگەندىن كېيىن، يەنە بۇ دەلىل نېمە، قانداق قىلىپ بۇ مۇشۇ ھاڭ ۋاقتى مۇشۇ ماقامغا يېتىپ قېلىپ قالدى دەپ، بۇلارنىڭ شەك قىلغانلىقىنىچۇ بۇ ئەبۇ تايىپ ئەل مۇتەنەببى ئىنكار قىلىۋاتىدۇ. ۋە قانداقمۇ يېتىدۇ زامان، ئۇنىڭغىچۇ بىر ئوساللىقتىن يەتكەن ئادەمنىڭ ھەممىسىگە بۇ قانداق، بۇ زامان قانداق مۇسىبەت يېتىپ قالغان زامان. ئۇ كاپۇرغا يامانلىقنى نىيەت قىلغان ئادەمنىڭ ھەممىسىگە بۇ زامان يېتىپ، ئۇنىڭ بىر خاپىلىق يېتىپ قېلىپ قالىدىكەن. كىمكى ئۇنىڭ شۇنىڭ دۈشمەنلىك قىلىمەن، ئاستا بۇنى بىر ئاستا بىر تەخت بەختنى ئۆرۈيمەن دەپ بولغۇچە بۇ ئۆزى ۋەيران كېتىدىكەن، بۇ قانداق ئىشتۇ بۇ دەپ، ئۇنىڭ بىر دەلىلنى، بىر بۇرھاننى تەلەپ قىلغانلىقىنى ئىنكار قىلىۋاتىدۇ دەيدۇ. كىم؟ ئەبۇ تايىپ ئەل مۇتەنەببى. ئىستىفھام بۇ بەيتتە بۇ ئىنكارنىڭ باشقىسىنى پايدا بەرمەيدۇ. پەقەتلا ئىنكار مەنىسى ئۇقتۇرىدۇ. ئىستىفھام بەيتتە ئۇقتۇرمايدۇ بۇ. ئىنكاردىن باشقا مەنانى ئۇقتۇرمايدۇ دەيدۇ. بۇ زات قانداق ھەق بۇ زادى؟ مۇشۇنىڭ مۇشۇ كاپىرغا سۇيىقەست قىلىپ تۇزاق قۇرغانلىقنىڭ، تۇزاق قۇرغان كىشىنىڭ ھەممىسىنىڭ ۋەيران بولۇپ كەتكەنلىكىنى كۆرۈپ تۇرۇپ، يەنە بۇنىڭغا بۇ قانداق بولۇپ زادى مۇشۇنى چۈشۈپ كەتتى، مۇشۇ ماقامغا يېتىپ كەتتى، مۇشۇ قەسىرگە ئېرىشىپ كەتتى دېگەنلىك نېمىسى بۇ؟ مەن بۇنىڭدىن بۇلارنىڭ بۇ تەلىپىنى ئىنكار قىلىۋاتىمەن. پەقەت مەن بۇ نېمەم يوق. ھەيران قېلىۋاتىمەن. بۇنداق قىلماسلىق كېرەك دېگەندەك ئىنكار مەنىسىدىن باشقا مەنىنى ئۇقتۇرمايدۇ بۇ بەيتتىكى ئىستىپھام دەيدۇ. أتلتمس الأعداء دېگەن ئەلىپ ئىستىپھام. والبحتري في المثال الثالث إنما يريد أن يحمل الممدوح على الإقرار بما ادعاه له من الفوق على بقية الخلفاء في الجود وبسطة الجسم والشجاعة، وليس من قصده أن يسأل، فالاستفهام في كلامه للتقرير. بۇھتەرى ئۈچىنچى مىسالدا دېدى-دە. ألست أعمهم جودا وأزكاهم عودا وأمضاهم حساما دېگەن مۇشۇ ئۈچىنچى بەيتتە بۇھتەرى شۇنى مەقسەت قىلدى. قانداق قىلغان دېگەن مەمدۇھنىچۇ بىر نېمىگە تەقرىر ئىقرارغا ھەمىل قىلىشنى. باشقا خەلىپىلەرگە قارىغاندا بىر ئۈستۈنلۈكنى ئىددىئا قىلىش بىلەن، بۇ خەلىپە دېگەن مانداق، مۇشۇنداق، بۇ ئادەم مانداق، مانداق ئادەم، بۇ ئەڭ كەرەملىك، ئەڭ كۈچتۈڭگۈر، ئەڭ پىكرى ئۆتكۈر دەپ، مۇشۇ باشقا خەلىپىلەرگە قارىغاندا بىر ئۈستۈنلۈكتىن ئىبارەت ئاشۇ نەرسىنى داۋا قىلىش بىلەنچۇ، بۇ مەمدۇھنى تەقرىر قىلىشقا ھەملە قىلىشنى مەقسەت قىلدى. نېمىدە دېسە، ساخاۋەتتە ۋە بەدەن قۇرۇلۇشىنىڭ ناھايىتى كۈچتۈڭگۈرلۈكىدە دەيدۇ. وبسطة الجسم والشجاعة، ۋە باتۇرلۇقىدا. بۇ مەمدۇھنىڭ مەقسىتى بىر نەرسىنى سوراپ بىلىۋېلىش ئەمەس. ئىستىپھام بۇ مەمدۇھ نېمىدە ئەمەس، بۇ بۇھتەرىنىڭ بۇ سۆزىدىن بولغان مەقسىتى، بۇھتەرى مەقسىتى. بۇھتەرىنىڭچۇ بىلىۋېلىش ئەمەس، بىر نەرسە سوراپ بىلىۋېلىش ئەمەس مەقسىتى. بەلكى مەقسەت نېمە؟ ئىستىپھام ئۇ بۇھتەرىنىڭ كالامىدا تەقرىر ئۈچۈن. ئەلبەتتە شۇنداق دېمەكچى دەيدۇ. ئەلبەتتە ئۇلارنىڭ ئەڭ ساخاۋەتلىكى، سەخىيراقى، ئەلبەتتە ئۇلارنىڭ كۈچتۈڭگۈرراقى، ئەلبەتتە پىكىر جەھەتتە ئەڭ ئۆتكۈرراقى زادى. تەۋرەنمەيدىغان پىكىرگە ئىگە دېگەندەك دەيدۇ. بۇ تەقرىر ئۈچۈن كەلدى دەيدۇ. والشاعر في المثال الرابع يلوم مخاطبيه على تماديهم في الشقاق واستمرارهم في التخاذل والتنافر ويقرئهم على غلوهم في الصخب والضجيج، فهو قد خرج بأداة الاستفهام الإفهام على معناها الأصلي إلى التوبيخ والتقريع. ئەمدى شائىر تۆتىنچى مىسالدا، يەنە بىرسى دېگەن شۇ، وقال آخر، يەنە بىرسى دېگەن شائىر تۆتىنچى مىسالغا كەلسەك، مالامەت قىلدى ئۆزى مۇخاتەپلىرىگە، نېمانچىلا بۇ جېدەل ماجىرا تۈگىمەيدۇ ئاراڭلاردا. على تماديهم في الشقاق، ئۆزلىرىنىڭ نېمىسىدە، بەك ھەددىدىن ئېشىپ كېتىشتە، تماديهم في الشقاق، ئۆزىنىڭ پارچىلىنىپ، بۆلۈنۈپ، مايداق ئايرىمچىلىق قىلىپ، مۇشۇنداق بولۇپ كېتىشتە، بۇ مۇخاتەپلىرىگە مالامەت قىلىپ، نەۋاققىچە تۈگىمەيدۇ بۇ جېدەل ماجىرا، نەۋاققىچە بىر پاراڭ ۋاراڭ چۇرۇڭ، سەن ئايەلىك، سەن مايەلىك، سەن ئانداق، سەن مانداق دەپ، بۇنداق ئۇنسۇرىيەتچىلىك، پىرقىۋازلىق، نېمە دەپ تۈگىمەيدىغان گەپ بۇ، دەيدۇ. إلى ما الخلط، نېمىگە قەدەردۇر بۇ ئىختىلاپات، بينكم، ئۆزۈڭلار ئارا. واستمرارهم في التخاذل والتنافر. ئۇلارنىڭچۇ بىر-بىرسىدىن چېچىلاڭغۇ، بىر-بىرسىدىن يىرگىنىشنىڭكى داۋاملىشىشىدا، داۋاملىشىشىغا نېمە قىلىپ، بۇ ئادەم ناھايىتى ھەسرەت چېكىپ، ئىچ پۇشۇپ، بۇ نېۋاققىچە تۈگىمەيدىغان گەپ بۇ، دەپ ئۇلارنىڭ مۇشۇ چېچىلاڭغۇلۇق، بۇلارنىڭ مۇنداق نېمىلىش، بۆلۈنۈشتىكى داۋاملىشىشىغا قارىتا ئۆزىنىڭ مۇخاتەپلىرىغا، ئۆزىنىڭ ئەتراپىدىكىچۇ مالامەت ئەيىبلەۋاتىدۇ. ۋە ئۇلارنىڭچۇ ناھايىتى قۇلىقىنى قېقىۋاتىدۇ، ئۇلارنىڭ ناھايىتى نېمە، على غلوهم، ئۇلار بەك چوڭقۇرلاپ كېتىشتە، نېمىدە، پەسساخاب، ۋاراڭ-چۇرۇڭ، والضجيج، ۋە ئاللا-توۋا دەپ چۇقان كۆتۈرۈشتە چوڭقۇرلاپ كەتكەنلىكىنىچۇ ناھايىتى بىر خىل قۇلىقىنى قېقىۋاتىدۇ. ھوشۇڭنى يىغىڭلار، ئانداق قىلمىساڭ بولاتتى. مۇشۇمۇ ئىش بولدىما؟ ئىش مۇشۇ دەرىجىگە يەتتىما دېگەندەك. ئۇ شائىر چوقۇم چىقتى، ئاداتۇل ئىستىپھام بىلەن ئۆزىنىڭ ئەسلى مەنىسىدىن چىقتى. إلى ما الخلط، ما ئادات ئىستىپھام، بۇ ئۆز مەنىسى بىلەن چىقتى، بۇنى بىلمەيدىغان نەرسىنى نېمە قىلىش يوق بۇ يەردە. طلب العلم بشيء لم يكن معلوما من قبل. بۇندىن بۇرۇن بىلەلمىگەن نەرسىنى بىلىۋېلىشنى تەلەپ قىلىش يوق. بۇنىڭ مەقسەت ئەسلى مەنىسى شۇ. بۇ، ئۇنىڭ مەنىسى بىلەن چىقىپ، تەۋبىخ، مالامەتلەش ۋە ئەيىبلاش ۋە ئۇنىڭچۇ قۇلىقىنى قېقىش، قۇلىقىنى، مۇشۇمۇ ئىش بولدىما؟ نېۋاق تۈگىمەيدۇ ۋاراڭ-چۇرۇڭ، نېۋاق تۈگىمەيدۇ بۇ بۆلۈنۈش، نېۋاق تۈگىمەيدۇ بۇ يۇتىۋازلىق، ئۇ بۇ دېگەنگە ئوخشاش. بۇ، بۇنى ئەيىبلەۋاتىدۇ دەيدۇ. بۇ نېمە؟ ئۇقتۇ دېگىنى إظهار الحزن والتحسر ياكى إظهار الحزن والحسرة دېگەندەك. ئىستىپھام مۇشۇ مەنىدە ئۈچۈن كەلدىكى، إظهار الحزن والحسرة ئۈچۈن كەلدى دەيدۇ. وأبو الطيب، وأبو الطيب في المثال الخامس يقصد إلى التعظيم والإجلال بإظهار ما كان المرثي أيام حياته من صفات السيادة والشجاعة والكرم، مع ما في ذلك من إظهار التحسر والتفجع. أما في المثال السادس حيث يهجو كافورا فإنه ينقصه ويعمد إلى تحقيره والحط من كرامته. ۋە ئەبۇ تەييىب مۇتەنەببى ئەمدى بەشىنچى نېمىدە، مىسالدا مەقسەت قىلىدۇ تەزىمنى، كاتتا بىلىش، ۋەل ئىجلالى، ۋە تەزىم، ئۇلۇغ بىلىش، كاتتا بىلىش، چوڭ بىلىشنى ئۆزى مەقسەت قىلىدۇ. نېمە دېگەن، مەرسە ئوقۇلغان كىشى، ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ بەزى خاس خۇسۇسىيەتلىرىنى ئاشكارا قىلىش بىلەن، ئۇ كىشىنىڭكى، ئۆلۈپ كەتكەن كىشىنىڭكى ھايات ۋاقتىدىكى مەرسىي، يەنى راسى، مەرسىيە ئوقۇلۇشى مەرسىي، مەرسۇۋۇن دېمەكچى، ئەسلى مەرسىي، مەرسىيۇن، ئەسلۇھۇ مەرسۇيۇن. ۋاۋ يا جەمئىي كەل بىر كەلىمىدە، ئەۋۋەلقى ساكىن. ۋاۋ. ساكىن بولغان ۋاۋنى ياغا قەلب قىلاتتۇق، مەرسۇيۇن بولدى. ۋاۋ بىلەن ئىككى يا، ئىككى ھەرپ بىر كەلىمە جەمئىي كەلدى. ئەۋۋەلقى ساكىن، ئىككىنچىسى ھەرىكەتلىك. ئەۋۋەلقى ساكىن بولغان يانى ئىككىنچى ھەرىكەتلىك بولغان ياغا ئىدغام قىلاتتۇق، مەرسۇيۇن بولدى. يا ئۆزىنىڭكى ئىلگەركى ھەرپنىڭ كەسىر بولۇشىنى تەلەپ قىلىدۇ. تەلەپ قىلغانلىقى ئۈچۈن، قانداق ۋاۋ ئۆزىنىڭ ماقەبلىسىنىڭ زەم بولۇشىنى ئېلىپ، ئۆزىنىڭ ماقەبلىسىنىڭ پەتھە بولۇشىنى تەلەپ قانداق؟ يا ئۆزىنىڭ ماقەبلىسىنىڭ كەسىر بولۇشىنى تەلەپ قىلىدۇ. تەلەپ قىلغانلىقى ئۈچۈن بۇ سەگە كەسىر كىرىپ بارىدۇ. مەرسىيۇن بولدى. دېمەك، مەرسىيە ئوقۇلغۇچى دېمەكچى، ئىسىم مەپئۇل بۇ. بىر نەرسىگە بولدى ئۇ مەرسىيە ئوقۇلغان ئۈچۈن، مەۋتا ئۈچۈن، ئۆلۈپ كەتكەن كىشى ئۈچۈن بولغان ئالاھىدە خۇسۇسىيەتلەرنى ئىزھار قىلىش بىلەن بۇ تەزىم ۋە ئىجلالنى مەقسەت قىلىۋاتىدۇ ئەبۇ تەييىب مۇتەنەببى. ئۇ ئادەمنىڭ ھايات ۋاقتىدا نېمىدىن تۇرسا، سىيادەت، شۇجائەت، كەرەمدىن ئىبارەت بىر سۈپىتى بار ئۇ ئادەمنىڭ. بۇ نەرسىنى ئىزھار قىلىش بىلەن. شۇنداق تۇرغۇلۇقكى، ئۇنىڭچۇ ھېلىقى تەھەسسۇر ۋە تەپەججۇ، ھېلىقى بىر ھەسرەت چېكىش ۋە ئاللا توۋا دەپ بىر نەرسىگە مۇنداق ناھايىتى بەك ئاغرىپ، ئىچ ئاغرىپ، ھەسرەت چەككەنلىكنى ئاشكارا قىلىشتا. مۇشۇنى ئۇقتۇرۇۋاتىدۇ دەيدۇ. دېمەك، بۇنىڭدا تەھەسسۇر ۋە تەھەسسۇر ئۈچۈن كەلدى دەيدۇ. بۇ ئىزھارۇل ھەسرە ۋە نەدەم. ئىزھارۇل ھەسرە ۋەل ھۇزن ياكى بۇنىڭ ئۈچۈن كەلدى. قايسى؟ بۇ يەردىكى ئىلاما، ئىلاما، ئەلاما دېگەن بۇ ئىستىپھام، مالا. ئۆز ئىستىپھام مەنىسىدىن چىقىپ، بۇ ئىزھارۇل ھۇزن ۋەل ھەسرە ئۈچۈن كەلدى دەيدۇ. ئەمما ئالتىنچى مىسالغا كەلسەك، چوقۇم ھەجۋ قىلىۋاتىدۇ. كىم ئۇ دېگەندە، ئالتىنچى مىسالدا ھەجۋ قىلىۋاتىدۇ. كىم؟ ئاشۇ ئەبۇ تايىپ مۇتەنەببى كاپۇرنى. ئۇ كاپۇرنى ئالاھىدىلىك تەرىپىنى كېمەيتىۋاتىدۇ. فەئىننەھۇ يەنتەقىس، ئۇنىڭ كېمەيتىپ ۋە ئۇنى شەنى شەۋكىتىنى يەرگە ئۇرۇپ، كەمتۈك قويۇۋاتىدۇ. ۋە يەئمىدۇ ئەلا تەھقىرى. ئۇنىچۇ ھەقىر ساناشنى مەقسەت قىلىۋاتىدۇ. ۋەل ھەتتى مىن كارامەتى. ۋە ئۇنىڭ كارامىتىنى، ئابرۇيىنى، ھەتت دېگەنچۇ قويۇش، يەرگە ئۇرۇش، مۇشۇنى مەقسەت قىلىۋاتىدۇ دەيدۇ. دېمەك، بۇ يەردە بۇ تەھقىر ئۈچۈن كەلدى دېمەكچى. ئەينەل مەھاجىمۇ يا كاپۇرۇ ۋەل جەلەمۇ دېگەن ئەينە ئىستىپھام بۇ تەھقىر ئۈچۈن كەلدى. نېمە كەلدۇق؟ ۋە ئىزا تەدەببەرتە بەقىيەتەل ئەمسىلەتى ۋەجەدتە ئەدەۋاتەل ئىستىپھامى قەد خەرەجەت ئەن مەئانىھەل ئەسلىيەتى ئىلەل ئىستىبتائى ۋەتتەئەججۇبى ۋەتتەسۋىيەتى ۋەتتەمەننى ۋەتتەشۋىقى ئەلەت تەرتىبى. قاچان مىساللارنىڭ قالغىنىنى ئويلاپ باقساڭ، تاپىسەن ئىستىپھامنىڭ ئاداۋاتلىرى بۇ ئۆز ئەسلى مەنىسىدىن چىقىپ، ئىستىبتا. ئىستىبتا دېگەنچۇ، قاچانمۇ بۇ تۈگىمىدى يا بۇ ئىشلار، قاچانمۇ بولا بۇ دېگەندەك، تولىمۇ كېچىكىپ كەتتى دېگەندەك ئىستىپھام، ئىستىبتا مەنىسى ئۇقتۇردى. قايسى، مەسىلەن، شۇ ئەبۇ تايىپ مۇتەنەببىنىڭكى بىر شېئىرى بارغۇ، مەسىلەن، ھەتتا ما نەھنۇ نۇسارى ئەن-نەجمە فىز-زۇلەمى ۋە ما سۇراھۇ ئەلا خۇببىن ۋە لا خەدەمى. ئىستىپھام ئۈچۈن، ئىستىبتا ئۈچۈن كەلدى. تولىمۇ تۈگىمىدى بىزنىڭ بۇ كېچىلەپ بۇ يوللىنىشىمىز دېگەندەك. نېماققا ماڭامىز مۇنداق بۇ قاراڭغۇدا دېگەندەك. وقال أيضا وقد أصابته الحمى. ما يەردە يەنە ئەبۇ تايىپ مۇتەنەببىنىڭ ھېلىقى بىر بەزگەك كېسىلىنىڭ يېتىپ قالغانلىقى. شۇنچە ئادەم تۇرسا بېرىپ بۇ، مەندە بۇ قىزىتمىگەن شۇنداق جىق تۇرسا بېرىپ بۇ بەزگەكنىڭ مېنى يېتىپ قالغانلىقى قىزىقارلىق، ھەيران قالارلىق دېگەن ئوخشاش. بۇنىڭ تۆۋىنىدىكى بنت الدهر عندي كل بنت فكيف وصلت أنت من الزحام دېگەن مۇنۇ تەئەججۈپ مەنە ئوقۇتۇلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەت كەرىمە ساۋاء علينا أوعظت أم لم تكن من الواعظين دېگەن تەسۋىيەنى ئوقۇتۇلدى. مەيلى ئوخشاش، قانداق قىلساڭ ساڭا بىز ئىشەنمەيمىز، ساڭا بىز ئىمان كەلتۈرمەيمىز، ئەگەشمەيمىز. ماڭا بىزگە ۋەز-نەسىھەت قىلغىنىڭ، قىلمىغىنىڭ ئوخشاش دېگەن ئوخشاش. ۋەلئىيازۇبىللا. بۇ يەردىكى ئىستىپھام نېمە ئۈچۈن كەلدى؟ ئەۋەئەزتەدىكى ئەلىف تەسۋىيە ئۈچۈن كەلدى. ۋە دېدى يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ فهل لنا من شفعاء فيشفعوا لنا. بىزگە بىر شاپائەت قىلغۇچى بارمىدۇ؟ بىر بېشىمىزنى سىلايدىغان، بىزنى بىر قۇتۇلدۇرۇپ قالغان ئادەم بارمىدۇ؟ دېگەن كاپىرلارنىڭ بۇ ئارزۇسى. ئۇ ئەمەلگە ئاشمايدىغان ئارزۇلار-دە بۇ. مانا تەمەننى ئۈچۈن كەلدى. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم. سىلەرنى بىز نېمىگە بىر دەردناك، ئەلەملىك، قاقشاتقۇچ بىر ئازابتىن قۇتۇلدۇرۇپ قويىدىغان بىر تىجارەتكە سىلەرنى مەن باشلاپ قويمايمەنمۇ؟ دېگەن بۇ ئايەت كەرىمنىڭ ئۆزىدە، مەسىلەن، بۇ يەردىكىچۇ ھەل نېمە ئۈچۈن كەلدى؟ تەشۋىق ئۈچۈن كەلدى، قىزىقتۇرۇش. يەنى ھەممىسى تەرتىپ بويىچە. تەرتىپ بويىچە بېشىدا ئەنە ئىستىبتا ئەۋۋەلقىسى. قايسى؟ ئاي شۇ ئەبۇ تايىپ مۇتەنەببىنىڭ سۆزى. تەرتىپ بويىچە ئەنە. حتى ما نحن نساري النجم في الظلم وما سراه على خب ولا قدم. بۇ دەسلەپ بۇ كەلدى مانا. بۇ ئىستىبتانى ئۇقتۇردى. ئىككىنچىسى تەئەججۇپ، تەسۋىيە، تەمەننا، تەشۋىق. تەرتىپ بويىچە مۇشۇنداق دەيدۇ. القاعدة، قائىدە قانداق؟ قد تخرج ألفاظ الاستفهام عن معانيها الأصلية لمعان أخرى تستفاد من سياق الكلام كالنفي والإنكار والتقرير والتوبيخ والتعظيم والتحقير والاستبطاء والتعجب والتسوية والتمني والتشويق. قائىدىلەر بەزى چىقىپ قالىدۇ، بۇ ئىستىپھامنىڭ لەپزىلىرى، ئىستىپھام لەپزىلىرى دېگەندەك جىق يەنى، ھە؟ ھەمزە ۋە ھەل، ئاساسلىقى شۇ. ئۇنىڭدىن باشقىچۇ؟ مەن، ما، مەتا، ئەييانە، كەيپە، ئەينە، ئەننا، كەم، ئەي دېگەنلىكنىڭ ھەممىسى ئاداۋاتۇل ئىستىپھاملار بۇلار. ئۇ ئىككىسى ھەرپ بولغان بولسا، مانا ئىككىسى ھەم ئىسىم ئىستىپھاملار. بۇلار ئۆز مەنىسىدىن باشقا مەناغا چىقىپ كېتىدۇ. بۇنى كالامنىڭ سىياقىدىن، كالامنىڭ قەرىنىسىدىن بايقىلىدۇ بۇ. نەپى، ئىنكار، تەقرىر، تەۋبىخ، تەزىم، تەھقىر، ئىستىپھام، ئىستىپتا، تەئەججۇب، تەسۋىيە، تەمەننى، تەشۋىققا ئوخشاش. نەمۇزەج. بۇنىڭ بىر ئۆرنەكتىن كۆرۈپ باقايلى بىر نەچچە. نەمۇزەج. قانداق قالدى بۇ؟ نەمۇزەج. شەببە فىل مەدىنەتى ھەرىقۇن لەم تەرەھۇ، فەسەل سەدىقەكە ئەن رۇئيەتىھى ئىيياھۇ دەيدۇ. شەببە دېگەنچە ئىشتەئەلە مەنى، يېنىپ كەتتى، ئوتۇپ كەتتى، يېنىپ كەتتى شەھەردە بىر ئوتكى، سەن كۆرۈپ باقمىغان ئوت. شەببە ئىندەلەئە، ئىشتەئەلە دېگەندەك مەنىدە يېنىپ كەتتى. شەھەردە بىر ئوتكى، سەن كۆرۈپ باقمىغان بىر ئوت شەھەرنى يېنىپ كەتتى، ئوتۇپ كەتتى. فەسەل سەدىقەكە ئەن رۇئيەتىھى، سەن سېنىڭ دوستۇڭنى سوراپ باققىن. ئۇ دوستۇڭنىڭ كۆرۈشىدىن ئۇ ئوتنى، ئۇ ئوتۇپ كېتىشى مۇندىن بۇرۇن مۇنداق چوڭ كەڭ كۆلەملىك بىر ئوتۇپ كەتكەنلىكىنى كۆرۈپتىكەنمۇ؟ دوستۇڭدىن بىر سوراپ باققىن دەپ. نېمە دەيمىز ئۇ ۋاقىتتا؟ ھەل رەئەيتەل ھەرىقە دېگەن ئوخشاش. ھەل رەئەيتە ئەل ھەرىقە دېگەندەك. ھە، بۇ نېمە مەنە بىلدۈرگەن بولدى؟ ئىستىپھام مەنىسىنى بىلدۈرگەن بولدى. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا، سەمىئتە ئەننە ئەھەدە ئەخەۋەيكە ئەلىيۇن ياكى ئەلىيىن ۋە نەجىبىن. سەمىئتۇ ئەننە ئەھەدە ئەخەۋەيكە ئەلىيىن ۋە نەجىبىن ئەنقەزە غەرىقەن. فەسەل ئەلىيەن يۇئەييىنۇ لەكەل مۇنقىزە. ئەممانىڭدا، يۇقىرىقى بەيتتە، شەببە فىل مەدىنەتى ھەرىقۇن لەم تەرەھۇ فەسەل سەدىقەكە ئەن رۇئيەتىھى. سوراپ، شەھەرگە ئوت كەتتى، سەن ئۇنى كۆرمىگەن بىر ئوت دەپتۇ. بۇنىڭدا مەسىلەن، ھەل رەئەيتەل ھەرىقە دېگەننىڭ ئۆزىدە بۇ نېمىنى، تەسەۋۋۇرمۇ، تەستىقمۇ، مۇپرەتنى پايدا بېرەمدۇ بۇ ياكى نېمىنىمۇ، نىسبەتمۇ؟ ئەلۋەتتە نىسبەتنى. چۈنكى كۆرۈش مەلۇم، ھەرىق ئۇ مەلۇم، ئوت كېتىش دېگەن گەپ. پەقەت مۇشۇ كۆرۈش دېگەن گەپنىڭكى، ئاشۇ ئادەمنىڭ، مۇخاتەپنىڭ بۇ ئوت كەتكەنلىكىنى كۆرگەن، كۆرمىگەنلىكىدىن ئىبارەت، ئاشۇ كۆرۈش دېگەن رۇئيەتتىن ئىبارەت نىسبەتنى تەلەپ قىلىۋاتقان بولغاچقا، بۇ يەردە نېمە بولدى؟ بۇچۇ تەستىق بولغان بولدى-دە. سمعت أن أحد أخويك علي ونجيب أنقذ غريبا فسل عليا يعين لك المنقذ. ئاڭلاپ قالدىم مەن. چوقۇم سېنىڭكى ئىككى قېرىندىشىڭنىڭ بىرسى، يا ئەلى ۋە نەجىب. ئىككىسىنىڭ بىرسى سۇدا ئېقىپ كەتكەن بىر ئادەمنى ئۆزى قۇتقۇزۇۋېتىپتۇ. سوراپ باققىن بۇ ئەلىدىن. تەيىن قىلىپ بېرىدۇ، ئەلى ساڭا بۇ قۇتقازغۇچىنى تەيىن قىلىپ بېرىدۇ، دەيدۇ. ئاڭلاپ قالدىم. شۇنىكى چوقۇم سېنىڭ ئىككى قېرىندىشىڭنىڭ بىرسى، يا ئەلى، يا نەجىب، ئىككىسىنىڭ بىرسى قۇتقۇزۇۋېتىپتۇ-دە بىر نېمىنى، سۇدا ئېقىپ كەتكۈچىنى. بۇنىڭدىنچۇ مۇپرەتنى مەقسەت قىلىۋاتىدۇ، نىسبەت ئەمەس. چۈنكى ئۇ ئېقىپ كەتكەنلىكى مەلۇم. ئېقىپ كەتكەنلىكى مەلۇم، غەرق مەلۇم. بۇنىڭدىن نىسبەتنىڭ تەيىنىنى مەقسەت قىلمىدى. نىسبەت مەلۇم، پەقەت ئىككىسىنىڭ بىرسىنىڭ تەيىنىنى مەقسەت قىلدى بۇنىڭدىن. ئانىڭدا ئۇنىڭ كۆرگەن كۆرمىگەنلىكىنى ئېيتتى، ئۇنىڭ نىسبەتنى مەقسەت قىلغان. نىسبەتنى، تەيىننى، ئۇنى بىلىشتە بىرىنچى شەببە فىل مەدىنەتى ھەرىقۇن لەم تەرەھۇ فەسەل سەدىقەكە ئەن رۇئيەتىھى ئىيياھ دېگەندە، ئۇنىڭ نىسبەتنىڭ تەيىنىنى مەقسەت قىلغانتۇق. مانىڭ چۆزىسى نىسبەت ئەمەس، نىسبەت بۇ مەلۇم. ئەمما ئۇ قۇتقۇزۇۋالغانلىقى ئېنىق، ئىككىسىنىڭ بىرسى. ئەمما قايسى ئىكەنلىكى، قايسى قۇتۇلدۇرۇۋالدى، ئۇ ئېنىق ئەمەس. ئەلىمۇ ۋە نەجىبمۇ؟ ئۇ نامەلۇمتى-دە. ئەلىدىن سوراپ باققىن. مۇئەييەن قىلىپ بېرىدۇ. ئاشكارا قىلىپ بېرىدۇ ساڭا قۇتقۇزۇۋالغۇچىنى. يا نېمە دەيدۇ، يا نەجىب دەيدۇ، يا مەن دەيدۇ. ئىككىسىنىڭ بىرسىنى دەيدۇ-دە. بۇ دېمەك، بۇ نېمىدىن، مۇپرەتنىڭ تەيىنىدىن سوراۋاتىدۇ. بۇ دېمەك، تەسەۋۋۇر بولدى دېمەكچى. إذا كنت تعرف أن البنفسج يكثر في أحد الفصلين الخريف أو الشتاء لا على التعيين، فضع سؤالا تطلب فيه تعيين أحد الفصلين. قاچان سەن تونۇساڭ سەن، ھەقىقەتەن بەنەپسەج ئىككى پەسىلنىڭ بىرسىدە كۆپ بولىدۇ. بەنەپسەج ئۇ گۈل دېمىغان بىر خىل گۈل. بىزچە قايسى گۈل دەيمىز بۇ بەنەپسەج دېگەننى؟ يا بەنەپسەج دەپ ئۆزىنى ئاتامدۇ؟ بەنەپسەج دېگەن گۈل ئىككى مۇشۇ پەسىلنىڭ بىرىدە. الخريف أو الشتاء. كۈز ياكى قىشتا ناھايىتى كۆپ بولغانلىقىنى بىلىسەن. ئەمما لا على التعيين ئەمەس، ئېنىق ئەمەس. قىشتىمۇ يا كۈزدىمۇ ئېنىق ئەمەس. بۇنىڭغىچۇ ئىككى پەسىلنىڭ، ئىككى مەۋسۇمنىڭ بىرسىنى مۇئەييەن قىلىپ بېرىدىغان، ئىككى مەۋسۇمنىڭ بىرىنىڭ تەيىنىنى تەلەپ قىلغان بىر سوئالنى قويۇپ باققىن دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ دېگەندە، أن البنفسج، هل يكثر البنفسج في الخريف دېگەندەك، ياكى هل يكثر البنفسج في الشتاء دېگەنگە ئوخشاش. ئىككى پەسىلنىڭ بىرىنى تەيىن قىلىپ بېرىدۇ دەيدۇ. بۇنىڭدىمۇ نېمە؟ بۇ كۆپ بولۇش، ئۇ نېمە؟ بەنەپسەجنىڭكى ئىككى پەسىلنىڭكى، ئىككى مەۋسۇمنىڭ بىرى كۆپ بولغانلىقى، بۇ نىسبەت مەلۇم. ئەمما قايسى پەسىلدە بولىدۇ بۇ كۆپ بولۇشى؟ بۇمۇ دېمەك مۇپرەتتىن بولدى بۇ يەردىكى سوئال. بۇ تەسەۋۋۇر دېمەكچى دەيدۇ. خوش، مانا دەپتۇ مانا. هل رأيت الحريق الذي شب بالمدينة؟ السؤال هنا عن النسبة. نىسبەتتىن بولىدۇ. نىسبەتتىن بولغان تەسدىق دېمەكچى-دە. وهل وهمزة صالحتان للاستفهام عنها، فتذكر إحداهما ويؤتى بعدها بالجملة. ئىككىنچىسى، أنت الذي أنقذت الغريق أم نجيب؟ سوئال بۇ يەردە مۇسند ئىلەيدىن. ھەمزە بىلەن ئىستىفھام تەلەپ قىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەسئۇل ئەنھۇنى كەلتۈرۈلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئەمدىن كېيىنچۇ مۇئادىل ئۇنى كەلتۈرۈلىدۇ دەيدۇ. مۇئادىل دېگەنلىكنىڭ ئۆزى، ئاشۇ ئەمدىن ئىلگەركى ھۆكۈمگە ئەمدىن كېيىنكى ھۆكۈم، ئەمدىن كېيىن كەلگۈچىنىڭ ھۆكمى، ئەمدىن ئىلگىرى كەلگۈچىنىڭ ھۆكمى، ئەمدىن كېيىن كەلگۈچىنىڭ ھۆكمىگە ئوخشاش دېمەكچى، مۇئادىل دېگەنلىكنىڭ ئۆزى. يا ئامۇ يا ماۋۇ. ئەلى قۇتۇلدۇمۇ ياكى نەجىب قۇتۇلدۇمۇ دېگەنگە ئوخشاش. أم نجيب. ئۈچىنچى، أفي الخريف يكثر البنفسج أم في الشتاء دېگەنگە ئوخشاش. بۇنىڭدىمۇ سوئال زەرپتىن بولدى. ئۇ زەرپتىن، زەرپ زاماندىن بولغاندىن كېيىن. بۇنىڭدىمۇچۇ قانداق بولىدۇ دېگەندە، بۇنىڭدا تەسەۋۋۇر بولىدۇ-دە، بۇنىڭدا ھېلىقى مۇپرەتتىن سوئال بولدى. النموذج، تامام. لبيان الأغراض التي يدل عليها الاستفهام في الأمثلة الآتية. نەمۇزەج. تۆۋەنكى مىساللاردا ئىستىفھام ئۇقتۇرىدىغان، ئىستىفھام ئۇقتۇرغان مەقسەتلەرنى بايان قىلىش ئۈچۈن بولغان بىر ئۆرنەك. ئەبۇ تامام دېدىكى، مەدىھ ھەققىدە. هل اجتمعت أحياء عدنان كلها بملتحم إلا وأنت أميرها؟ ئەدنان قەبىلىلىرىنىڭكى ئايماقلىرىنىڭ ھەممىسى توپلاندى. مۇلتەھەم دېگەنلىكنىڭ شۇ ناھايىتى قىستى-قىستىلاڭ، بىر-بىرسى بىلەن شۇنداق گۆش بولۇپ كەتكەن، ئەت بىلەن گۆش بولۇپ كەتكەن، مۇنداق قىستى-قىستىلاڭ بىر يەرگە كەلدى. پۈتۈن ئادەم ھەممىسى توپلاندى. إلا وأنت أميرها. لېكىنلا سەن كەلمىدىڭ، ئۇ ئاشۇ نېمىنىڭكى، ئەدناننىڭ بېشى سەن تۇرغان تۇرۇق، ئەمىرى تۇرغان تۇرۇق سەن كەلمىدىڭ دەيدۇ. بۇنىڭدىن هل اجتمعت أحياء، ھەل بۇ يەردە ئىستىپھام ئۆز مەنىسى بىلەن ئەمەس، بەلكى بۇچۇ نەپى مەنىسى خۇددى. توپلانمىدى. بۇ يەردە ئەدنان قەبىلىسىنىڭ ھەممىسى بۇ قىسقىسىلان يەرگە توپلانمىدى. عذرا، ما ھەلچۇ نەپى مەنىدە. ما اجتمعت أحياء عدنان كلها دېگەن بولدى. ھەل مەيەردە ئىستىپھام مەنىسى ئەمەس، نەپى مەنىدە. ما اجتمعت أحياء عدنان كلها بملتحم إلا وأنت أميرها. لېكىنلا سەن ۋە ئۇ ئاش ئەدناننىڭ ئەمىرى سەن بولغاندىكىن سەن كەلدىڭ، باشقىلار ھەممىسى كەلمىدى، توپلانمىدى دېمەكچى دەيدۇ. بۇ نېمە نۇقتىدۇ دېگەندە، بۇ يەردىكى ئىستىپھامنىڭكى، ئىستىپھامدىن بولغان غەرەز نەپىنى ئۇقتۇرۇش، نەپى ئۈچۈن كەلدى دەيدۇ. ھەل اجتمعت دېگەنلىكىمىزنى ما اجتمعت أحياء عدنان دېمەكچى دەيدۇ. ۋە بۇھتەرى دېدىكەن، أأكبرك النعماء عندي وقد نمت علي نمو الفجر والفجر ساطع. ئايا كاپىر بولامدىم مەن ساڭا نېمەتلەرگە قارىتا؟ سەن ماڭا ياخشى قولۇڭنى ئۇزارتىپ، سېنىڭكى ئېھسانىڭغا قارىتا مەن شۈكۈر ئېيتماي كۈپۈر ئېيتامدىم؟ أأكبرك، كاپىر بولىمەن، كاپىر بولامدىم مەن ساڭا نېمىتىڭگە قارىتا؟ مەندىكى سېنىڭ ماڭا بولغان پەزلىڭگە قارىتا مەن كاپىر بولامدىم؟ وقد نمت علي نمو الفجر، چوقۇم ئۆسۈپ يەتتى-دە، ئاي نېمەت، سەندىن ماڭا بولغان نېمەت مېنىڭ ئۈستۈمگە خۇددى بىر تاڭ نۇرى ئۆسۈپ يېتىلگەندەك شۇنداق ماڭا يەتكەن تۇرسا ئارقا-ئارقىدىن يېغىپ. والفجر ساطع، تاڭ نۇرى دېگەن پارقىراپ شۇنداق نۇرلىنىپ تۇرغان تۇرسا، دېمەك، بۇ تاڭ دېگەن كىچىك ئەمەس. مۇشۇ تاڭ نۇرىدەك مېنىڭ ئۈستۈمگە سەن تۆككەن نېمەت يېغىپ تۇرسا، مەن ساڭا كاپىر بولامدىم؟ سېنىڭ ياخشىلىقىڭغا مەن بويۇن تاۋلىق قىلىپ، ئۇنىڭغا يۈز چۆرۈمدىم؟ دېگەن. بۇ ئىنكار ئۈچۈن بۇ. ھەرگىز ماڭا يېقىشمايدۇ، ماڭا ياراشمايدۇ. مانداق قىلمايمەن دېمەكچى-دە. أأكبر بۇ يەردىكى أأكبر ئەلىپ ھەمزە ئىستىپھام ئىنكار ئۈچۈن كەلدى. وأنت الذي أعززتني بعد ذلتي فلا القول محفوظ ولا الضرب خاشع. ۋە سەن بولساڭ، مەن خار بولغاندىن كېيىن مېنى ئەزىز قىلغان ئادەم سەن. وأنت الذي أعززتني بعد ذلتي. سەن بولساڭ ئانداق بىر ئادەمكى، ئەزىز قىلدىڭ سەن مېنى. بعد ذلتي، مەن خار زەبۇن بولۇپ كەتكەندىن كېيىن، شۇنداق بىچارە ۋەيران بولغان ۋاقىتتا سەن مېنى ئۆستۈرۈپ قويغان ئادەم سەن. فلا القول محفوظ ولا الطرف خاشع. ئەمدى بۇ مېنىڭ بۇ سۆزۈم بولسا مەھپۇز ئەمەس. مېنىڭ سۆزۈم تۆۋەن ئەمەس. گەپ قىلسام، مۇندىن بۇرۇندا خار ۋاقتىمدا زۇۋانىم تۈزۈك، ئاۋازىم تۈزۈك سىرتقا چىقمايتتى. ھازىر ئاۋازىم ياڭراپ چىقىدىغان بولدى. فلا القول محفوظ. ئاۋازىم، سۆزۈم تۆۋەن ئەمەس. ولا الطرف خاشع. تەرپ دېگەن ماۋۇ نېمە؟ كۆزنىڭكى قاپاق. تەرەپ بولسا بىر تەرەپ. تىرپ بولسا ئات. تەرپ بولسا كۆزنىڭكى قاپىقى. ولا الطرف خاشع. ۋە مېنىڭچۇ قاپىقىم مانا قورقۇپ يەرگە قاراپ قالغۇچىمۇ ئەمەس. مۇندىن بۇرۇن شۇنداق بىر ئادەم بىر ئۆھ دەپ قويسىمۇ، بىر چىڭراق گەپ قويسىمۇ، يەرگە قاراپ قالاتتىم. ھازىر ئۇنداق يەرگە قاراپ قورقۇپ قالغان ئىش يوق. ئاۋازىممۇ تۆۋەن پەسىيىپ قالغان ئىش يوق. كىرپىكلىرىممۇ، قاش قاپىقىممۇ قورقۇپ قالغان ئىش يوق. ئەمما مۇشۇنداق روھلۇق، جانلىق ئۈستۈن بىر يەرگە ئېرىشىپ كەتتىم. سەن مېنى مۇشۇنداق خارلىقتىن كېيىن ئۆستۈرۈپ قويساڭ، سېنىڭ مۇشۇ نېمىتىڭگە مەن كاپىر بولامدىم، مەن ھەرگىز ئۇنداق قىلمايمەن دېمەكچى. ماۋۇ يۇقىرىقى بەيتنىڭ داۋامى. خوش. بۇ ئىنكار ئۈچۈن كەلدى، بۇ يەرگە ئىستىپھام دېمەكچى. وقال ابن الرومي في المدح. ئىبن رومى شۇنداق مەدھىدە شۇنداق دېدى دەيدۇ. نېمە دەپ؟ قېنى بۇ ئەمدى. ألست المرء يجبي كل حمد إذا ما لم يكن للحمد جابي. ئەمەس ئىنسان، يجبي يەنى يجمع. جۇبايە دەپ قويدۇققۇ، ھېلىقى باجگىر، يىغقۇچى، ھېلىقى خەقتىن باجنى ئېلىپ، دۇكان، دۇكان، ساراي، ساراي، ئۇ بۇنىڭدىن پۇللىرىنى ئېلىپ توپلايدىغانلارنى جۇبايە دېگەندەك. جابا، مۇنداق توپلىغان مەنىدە، يىغقان مەنىدە. ئەمەس، سەن بىر ئادەم ئەمەسكى، ئادەم، أليست المرأة. ئەمەسمۇ سەن ھېلىقى پۈتۈن ماختاشنىڭ ھەممىسىنى توپلايدىغان ئادەم ئەمەسمىتەڭ؟ ھېلىقى ماختاش ئۈچۈنچۇ بىر ھېلىقى جابى، بىر يىغقۇچى، بىر ھەمدى ئۈچۈنچۇ بىر يىغقۇچى، توپلىغۇچى ئادەم بولمىغان ۋاقىتتا، سەن پۈتۈن ماختاشنىڭ ھەممىنى ئۆزۈڭگە قارىتىپ، سەن توپلايدىغان ئادەم ئەمەسمۇ، توپلايدىغان ئادەمتىڭغۇ سەن؟ دېمەك، ھېلىقى يولۋاس بولمىغان تاغدا سەن مايمۇن سۈپىتىڭدە، مايمۇن بولساڭمۇ سەن پادىشاھ بولۇپ ياشىمىغانمىدىڭ؟ دېگەندەك، مەسىلەن، يولۋاس بولمىغان تاغدا سەن مايمۇن تۇرۇقلۇق، سەن پادىشاھلىق داۋاسىنى قىلمىغانمىدىڭ دېگەندەك، مەسىلەن. سەن بۇ يەردە ھېلىقى جابى بولمىغان چاغدا، ھەمدىنىچۇ جەمئىي قىلىپ توپلايدىغان ئادەم بولمىغان چاغدا، پۈتۈن ھەمدىنى ئۆزۈڭگە قارىتىپ، ئۆزۈڭنىڭ چونتىكىگە سېلىپ، ئۆزۈڭگە مۇنداق تارتقان، رام قىلغان مۇنداق ئادەم ئەمەسمىتىڭ؟ سېنى بىز بىلىمىز بىز. ئەينى ۋاقىتتا مۇنداق بىر تۈزۈك ئادەم يوق چاغلاردا، ۋاي مەن دەپ ئوتتۇرىغا چىقىۋالغىنىڭ بىلەن، ئەمەلىيەتتە ھالىڭ شۇغۇ دېگەندەك، مەسىلەن. بۇنىڭدىن مەقسەت، ئەلۋەتتە شۇنداق دېمەكچىلەر. بۇ ألست المرأة دىكى ھەمزە بۇ تەقرىر ئۈچۈن دەيدۇ بۇ. ۋە دېدى ئەبۇ تەمام، ما للخطوب طغت علي كأنها جهلت بأن نداك بالمرصاد. يوق، نېمە ئۈچۈن؟ ياق. ما للخطوب، نېمىدۇر دەيدۇ. نېمىدۇر؟ ئەجەب ھەيران قالارلىقلار. للخطوب، ھاۋادىساتلار ئۈچۈن. كى چېكىنەشتە ھاۋادىساتلار ماڭا كەلگەندە يامان چېكىنىشىپ كەتتى. نېمە بولغاندا؟ پۈتۈن ئوڭۇشسىزلىق، پۈتۈن تەلەيسىزلىك ماڭىلا كېلىۋاتىدۇ. ما للخطوب طغت علي كأنها. نېمىدۇر بۇ ئوڭۇشسىزلىق؟ كى چېكىنەشتە بۇ ئوڭۇشسىزلىق ماڭا كەلگەندە، خۇددى بۇ ئوڭۇشسىزلىق بىلمەي قالدى-دە. شۇنىكى چوقۇم، بأن نداك، سېنىڭكى كەرەمىڭ، نداك، يەنى سېنىڭ كەرەم، سېنىڭ ئېسىللىك، ئېسىل ساخاۋىتىڭ، سېنىڭ كەڭ قوللۇقۇڭ بالمرصاد. ئۇنى بالمرصاد دېگەنچۇ، مىرساد دېگەنلىك، ھېلىقى نېمە؟ إن ربك لبالمرصاد. سېنىڭ رەببىڭ چوقۇم ئۇنى نېمە قىلغۇچى، قاتتىق ئازاب قىلغۇچى، تۇتقۇچى دېگەندەك. بۇنىڭدىن چوقۇم شۇنى بىلمەي قالدىكى، سېنىڭكى ھېلىقى نېمىتىڭ ئۇنى كۆزىتىپ تۇرۇۋاتىدۇ. مىرساد دېگەن راسادەتخانا دەپ قويدى، راسادە مۇنداق ئۇزاقتىن مارىلاپ، ئۇزاق كۆزىتىپ تۇرغاننى راسادە يارسىدۇ دەيدۇ. راسادەتخانا دېگەن شۇ، مەسىلەن، ھاۋا رايىنى كۆزىتىش ئورنى دېگەندەك بۇرۇنقى ئاتالغۇسى راسادەتخانا. مىرساد، كۆزىتىدىغان يەر. شۇنى بىلمەي قالدىكى، سېنىڭ قىلغان نېمىتىڭ، سېنىڭ ساخاۋىتىڭ، سېنىڭ ياخشىلىقىڭ ئۇنى كۈتۈپ تۇرغۇچى. ئۇ ھاۋادىساتلار ھامان بىر كۈنى ھېساب ئالىدۇ، تۇتىدۇ ئۇنى. ئۇ ھاۋادىساتلار ماڭا ئۇنداق چېكىنى ئاشمىسا بولاتتى. ئۇ بىلەلمەي قېلىپ قالدى. ئۇ نېمىنىڭكى، ئۇ مىرسادتا ئۇنى كۆز تىكىپ، ئاشۇ ماراپ تۇرۇۋاتقانلىقىنى، پۇرسەت كۈتۈپ تۇرۇۋاتقانلىقىنى بىلەلمەي قېلىپ قالدى. نېمە دەپ بۇ مانا ئۈچۈن ماڭىلا كېلىدۇ بۇ ئوڭۇشسىزلىقلار، بۇ تەلەيسىزلىكلەر دېگەندەك. ما للخطوب، ما بۇ يەردىچۇ تەئەججۇب ئۈچۈن كەلدى. وقال آخر، ۋە يەنە بىرسى دەپتۇ-دە. وقال آخر: فدع الوعيد فما وعيدك ضائر، أطنين أجنحة الذباب يضير دەيدۇ. دع، فدع الوعيد. بولدى، ئۇنداق قۇرۇق ھەيۋە، قۇرۇق تېرىق قاقىپ قويغان، قۇرۇق تېرىق تاقىشتۇرۇپ قويغان، ئۇنداق قۇرۇق ھەيۋىسىنى تاشلا دەيدۇ. فدع الوعيد. تاشلا، تەرك ئەت. ئۇنداق نېمىنى؟ الوعيد، ئۇنداق قۇرۇق تەھدىتنى چۆرۈپ تاشلا. فما وعيدك ضائر. ئەمەس، سېنىڭ بۇ قۇرۇق تەھدىتىڭ ضائر، ماڭا زىيان يەتكۈزگۈچى ئەمەس. مەن ئۇ قىلىۋاتىمەن، بۇ قىلىۋاتىمەن دېسەم قىلالمايسەن. ئۇ سېنىڭ، ئۇ زىيان يەتكۈزگۈچى ئەمەس، سېنىڭ بۇ قۇرۇق مۇجەررەت تەھدىتىڭ. أطنين أجنحة الذباب يضير. چىۋىننىڭكى، چىۋىننىڭ قاناتلىرىنىڭ ئاۋازى زىيان قىلار، بىر زەرەر سالالامدىكىن؟ تانىن دېگەنچۇ، چىۋىننىڭكى، ئۇچىدىغان چىۋىننىڭ ئۇچقان ئاۋازى گىژ قىلىپ. ئايا، چىۋىننىڭ قاناتلىرىنىڭ ئاۋازى زىيان قىلالامدۇ، زەرەر سالالامدۇ كىمگە؟ ئەسلىڭ شۇ دېمەك، بۇ قۇرۇق ھەيۋەڭ، تەھدىتىڭ چىۋىننىڭكى قانىتىدىن چىققان ئاۋاز بىلەن باراۋەر. تاشلا ئۇنى دەيدۇ. دېمەك، بۇ يەردىكى أطنين أجنحة الذباب يضير. ئەلىپ لام أطنين. بۇ يەردە نېمە ئۈچۈن كەلدى؟ تەھقىر ئۈچۈن كەلدى. ئەلۋەتتە، چىۋىننىڭكى قاناتلىرىنىڭ ئاۋازى زىيان قىلالمايدۇ زادى. توغرا، تەقرىر بار مانا. توغرا، ھەرگىز نېمە ئۈچۈن ئەمەس؟ ھە؟ ئۆزرەن. تەھقىر، ھە؟ تەھقىر بار. تەقرىر دەپ قالدىمۇ؟ تەھقىر بار. ھە، دېمەك، بۇ پەقەت سېنىڭ ھېچقانداق بۇ تەھدىتىڭ بىر نەرسە كار قىلمايدۇ. ئۇنداق سەن قۇرۇق پوۋاتما دېگەندەك. تەھقىر ئۈچۈن. بۇ يەردىكى أطنين ئەلىپ ھەمزە. ھە، ۋە دېدى، شائىرنىڭ يەنە بىرسى نېمە دەپ دېگەندە، أضاعوني وأي فتى أضاعوا ليوم كريهة وسداد الثغر. زايە قىلىۋەتتى ئۇلار مېنى. ئۇلار مېنى تاشلىۋەتتى. وأي فتى أضاعوا، قانداق بىر يىگىت تاشلىۋەتتى، زايە قىلىۋەتتى. ليوم كريهة، ليوم كريهة دېگەنلىكنىچۇ، ناھايىتى ئۇرۇش مۇنداق كۈنلەردە، يوم القتال دېمەكچى، ئۇرۇش كۈنلەر ئۈچۈن قانداقمۇ يىگىت ياراملىق ئادەمنى تاشلىۋاتىدۇ. ئۇلار مېنى ئەمما تاشلىۋەتتى. ئاشۇ كۈنگە بولسا مېنىڭ بۇنداق ئەھۋالىمنى خەۋەر قىلىپ قويسا بولاتتى. ئاشۇ كۈنگە بولسا بىر كۆزىتىپ قويسا بولاتتى، مەن ئەسقېتىپ قالاتتىم. وسداد الثغر، ۋە بوشلۇق ئورنىنى تولدۇرۇش ئۈچۈن. سەغر دېگەن شۇ بوشلۇق ئورنىنى ئېچىش ئۈچۈن، تولدۇرۇش ئۈچۈن، مېنى بىر مۇنداق يەكلىمەي، چەت قاقماي قالمىسا بولاتتى. قانداق بىر ياش يىگىت، قانداق بىر زېرەك، ئەقىللىق ئادەم زايە قىلىۋاتىدۇ. ئەمما ئۇلار مېنى تاشلىۋەتتى، دەپ. بۇ ئىنكار. أضاعوني. ئەلىپ لام ئاشۇ. أضاعوني، زىيان، وأي فتى، عذرا، أي مانىدا، أي، ئىستىپھام. بۇ يەردە نېمە بولدى دېگەندە، بۇ ئىنكار ئۈچۈن كەلدى. قانداق بىر ئادەم بۇنداق تاشلىۋاتىدۇ، ھەرگىز تاشلىمايدۇ. بۇ تاشلىۋاتقانلىقى پەقەت ياراشمىدى، قاملاشمىدى دېگەندەك. خوش، بۇنىڭدىن تەمرىندىن بىر تەمرىن ئوقۇتايلى. بىر ئىككى تەمرىنمۇ ياكى. گەپنىڭ ئۆزىنىمۇ، قېرىنداشلار ئۆزۈم قوس بولغۇدەك، هل اجتمعت أحياء عدنان دېگەندەك. التمرين الأول. وعدك صديق أن يزورك في الغد، فشككت في أنه يزورك قبل الظهر أو بعده، فضع سؤالا تطلب فيه تعيين الوقت. ۋەدە قىلدى ساڭا بىر دوستۇڭ. سېنىچۇ ئەتە زىيارەت قىلىش ھەققىدە زىيارەت ۋەدە قىلدى. مەن ئەتە سېنىڭكىگە بارىمەن دەپ قويۇپتۇ. ئەم شەك قىلىپ قالدىڭ سەن، شەك قىلدىڭ سەن. ئۇنىڭكى سېنى زىيارەت قىلىشىڭ ھەققىدە. ئۇ پېشىندىن بۇرۇن كېلەرمۇ يا پېشىندىن كېيىنمۇ دېگەندەك ئۇنى شەك قىلىپ قالدىڭ. ئۇنىڭ ئۈچۈن بىر ئۇنى ۋاقىتنى تەيىن قىلغان، ۋاقىتنىڭ تەيىنىنى تەلەپ قىلغان بىر سوئالنى قويۇپ باققىن دەيدۇ. نېمە دەيمىز ۋاقىتتا؟ أبعد الظهر أم قبله دېگەندەك. أبعد الظهر أم قبله. علمت أن واحدا من عميك حامد ومحمود قد اشترى بيتا، فضع سؤالا تطلب فيه تعيين المشتري. بىلدىڭ سەن، ھەقىقەتەن سېنىڭ ئىككى تاغاڭنىڭ بىرسى، يا ھامىت ئاخۇن، يا مەھمۇت ئاخۇن. ئىككى تاغاڭنىڭ بىرى ساڭا بىر ئۆي سېتىۋالغانلىقىنى سەن بىلدىڭ. ئىككىسىنىڭ بىرسى، ھەم قايسى سېتىۋەپتۇ، ئەمما بىرسى ئىكەن. بۇنىڭدىچۇ، بۇ تەيىن مۇپرەت بولدى، تەيىن نىسبە ئەمەس ئەمدى. ئىككىسىنىڭ بۇ سېتىۋالغانلىقى ئېنىق. ئەمما بۇنىڭ قايسى سېتىۋالغانلىقى ئېنىق ئەمەس. بۇ تەيىن مۇپرەت، دېمەك، بۇ تەسەۋۋۇر دېمەكچى. قوي ئۇنىڭغا بىر سوئالنى. ئاشۇ سوئال بىلەنچۇ مۇشتەرىنىڭ تەيىنىنى تەلەپ قىلىسەن دەيدۇ. أحامد اشترى أم محمود، أم محمود دېگەنگە ئوخشاش سوئالنى قويۇپ باق دەيمەن، شۇنىڭغا ئوخشاش أدوات الاستفهام نى. إذا كنت شاكا في أن القصب يزرع في الربيع أو في الصيف، فكيف تصوغ السؤال الذي تطلب فيه من المخاطب تعيين الزمان؟ قاچان سەن شېكەر قومۇچىنىڭكى ئەتىيازدىمۇ ياكى يازدىمۇ تېرىلغانلىقىنى شەك قىلىپ قالساڭ، سەن ئۇ ۋاقىتتا بۇ زاماننى تەيىن قىلىشنى مۇخاتەپتىن تەلەپ قىلغان بىر سوئالنىڭ ئۆزىدە قانداق سەن نېمە قىلىسەن، قانداق سىيغە قىلىسەن دەيدۇ. ۋاقىتنى دەيمىز، أفي الربيع يزرع القصب أم في الصيف دېگەندەك، مەسىلەن. سل صديقك عن ميله إلى الأسفار. سوراپ باققىسەن دوستۇڭدىن، ئۇ دوستۇڭنىڭ سەپەرگە مايىللىقى ھەققىدە، سەپەر قىلىش نىيىتى بارمۇ يوقمىكەن دېگەندەك. هل تميل السفر دېگەنگە ئوخشاش، مەسىلەن. ئۇنىڭدىن شۇ نىسبەتتىن سورالدى. تەستىق دېمەكچى بۇ. التمرين الثاني: سل عن الحال والمفعول به والظرف والمبتدأ والخبر والجار والمجرور في الجمل الآتية. سەن ھالدىن سورا. مەپئۇلۇن بىھ، زەرپ، مۇبتەدا، خەبەر، جار، مەجرۇر، مۇشۇلاردىن تۆۋەنكى جۈملىلەردە سوراپ باق دەيدۇ. نظم القصيدة مؤثرا. نەزم قىلدى بىر قەسىدىنى ناھايىتى تەسىرلىك بولغان ھالەتتە. بۇنىڭغا نېمە دەيمىز؟ مەسىلەن، كيف نظم القصيدة؟ قانداق بۇ قەسىدىنى ئۇ ئادەم نېمە قىلدى؟ نەزمى يازدى دېگەنگە ئوخشاش تەسىرلىك بولغان ھالەتتە دەپتۇ. كيف نظم القصيدة متأثرا دېگەنگە ئوخشاش ھالدىن مۇنداق سورايمىز دەيدۇ. اشترى قلما، بۇ مەپئۇلۇن بىھ. مەسىلەن، نېمە دەيمىز ۋاقىتتا؟ كيف اشترى قلما. قانداق سېتىۋالدى قەلەمنى؟ دېگەندەك، مەسىلەن، كتب الرسالة ليلا. بۇنىڭدىن متى كتب الرسالة ليلا. مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنىڭ شۇ قلما مەپئۇلۇن بىھ، ليلا زەرف، مەسىلەن، علي الفائز، ئەلى مۇبتەدا. مصر خصبة، نېمە، مىسر مۇبتەدا، خىسبە خەبەر، مۇشۇنىڭغا ئوخشاش. الكتاب في البيت، في البيت جار ۋە مەجرۇر. مۇشۇنىڭ ھەممىسىنى قانداق قىلىپ باققىن دەيدۇ. دېسە، مەسىلەن، كتب الرسالة ليلا دېگەنلىكىمىزنى، متى كتب الرسالة ليلا دېگەنگە ئوخشاش، مەسىلەن. علي الفائز دېگەندىچۇ، من علي الفائز؟ بۇ ھېلىقى نەجاتلىق قازانغۇچى ئەلى كىم دېگەنگە ئوخشاش. شۇنىڭغا ئوخشاش سوراپ باقساڭ بولىدۇ دەيدۇ، ئىستىپھامنى كىرىپ. مصر خصبة، مىسر دېگەن ئەسلى ۋادى نىل دېمەكچى-دە. كيف مصر خصبة، قانداق مىسىرنىڭ ھېلىقى يېرىنىڭ مۇنبەت بولۇشى، مىسىر ناھايىتى تۇپرىقى مۇنبەتتۇر دېدۇق. قانداق مەسىلەن؟ دېگەندەك، مىسىر دېگەن ئەسلى ۋادى نىل دېمەكچى. ۋادى نىل. كېيىن بۇنى مىسىر دەپ يۆتكىلىپ، ھەتتا مىسىر دېگەن ئىسىمنىڭ ئۆزىنى بەزى يېزىلىقلار، ۋاي، مەن مىسىرغا باردىم دەپ قويدى. بولمىسا مىسىرنىڭ ھەممىسى شۇ سۇداندىن نېمىگە بارغۇچە ئارىلىقتا، شۇ ئىسمائىلىيەگە بارغۇچە ئارىلىق ھەممىسى مىسىر. مانا. ئەمما بەزى قەدىمكى، بەزى يېزىلىقلار، ئۇ بۇلار، باشقا شەھەردىكىلەر مىسىرغا باردىم دەپ قويغان، قاھىرەگە كەلگەن، قاھىرەنى مىسىر دەپ قويغان ئۇلارنىڭ كاللىسىدا. مىسىر دېگەن تۇپراقنىڭ ھەممىسى مىسىر ئەنە. مصر خصبة. مىسىر ناھايىتى يېرى مۇنبەت، مول. ھەر قانداق نەرسە تىكسە، تېرىسا، ئۈنىدىغان، تۇتىدىغان دېمەكچى. كيف مصر دېمەكچىدە، قانداق مىسىر دېگەندەك. بۇنىڭدا كيف بىلەن نېمە قىلىپ باققىن دەيدۇ. الكتاب في البيت. مەسىلەن، أين الكتاب في البيت؟ ئۆيدە، ئۆينىڭ ئىچى كىتاب نەدە؟ نەدە قويۇپ قويدۇڭ ئۆينىڭ ئىچى دېگەندەك. خوش، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ بىلەن بولسىدىغان ئوخشايدۇ. بەك جىق تەققىلدى. ياق، يەنىدىن ئازراق نېمە قىلىپ بولمىسا. التمرين الثاني، بۇ ئوڭايلا گەپكەن. أول الخلفاء الراشدين، سل عما يأتي، من أول الخلفاء الراشدين دېگەندەك، الزمان الذي ينضج فيه العنب، ئۈزۈم قايسى ۋاقىتتا مەي-مەي بولۇپ پىشىدۇ؟ متى الزمان الذي ينضج فيه العنب؟ ئاشۇنىڭغا ئوخشاش. أطول شارع في المدينة، شەھەردىكى ئەڭ ئۇزۇن كوچا قايسى؟ أين ياكى أي شارع أطول شارع في المدينة، أي بولسۇن بولىدۇ. مەسىلەن، دېگەندەك. كم عدد المدارس العالية في مصر؟ مىسىردىكى ئەڭ يۈكسەك ئوقۇ مەكتەپلەرنىڭ سانى كەم، قانچە؟ دېگەن ئوخشاش. بۇنىڭ ھەممىسى ئوقۇغۇچىلار، كۆرەرمەنلەر ئۆزى بىلىۋالسا بولىدۇ. التمرين الرابع. لما كان الاستفهام في الأمثلة الآتية مفيدا النفي والإنكار والتعظيم على الترتيب دېدى. نېمە ئۈچۈن بۇ تۆۋەنكى مىساللاردا ئىستىفھامچۇ نەپى، ئىنكار، تەزىمنى تەرتىپ بويىچە مۇشۇ پايدا بېرىدىغان بولۇپ قالدى دېدى. بىرىنچى، هل الدهر إلا ساعة ثم تنقضي مما كان فيها من بلاء ومن خفض. ئەمەس، زاماندىكىلام بىر سائەت. يەنى زامان دېمەك، ئۆمۈر دېمەكچى-دە. هل الدهر دېگەنى ئەمەس، زامان ئەمەس، بۇنىڭ زاماندىن ئۆمۈر، ئىنساننىڭ ۋە باشقا ھايۋانات جانلىقلارنىڭ ئۆمرى. إلا ساعة، سائەت دېگەن ھازىرقى 60 مىنۇت بۇ ئەمەس. سائەت قىسقىغىنا بىر ۋاقىت دېمەكچى، قىسقىغىنا بىر ۋاقىت. سائە بۇ، ئەمما ھازىر بىزنىڭ ئۆرپتە 1 سائەتنى 60 مىنۇت ھېسابلىغاندا، سائە قىسقىغىنا بىر ۋاقىت. ئەمەس، زامان، لېكىنلامچۇ 1 سائەت. خوش. ئەمەس زامان، ئۆمۈر ناھايىتى قىسقىغىنا بىر ۋاقىت. ثم تنقضي بما كان فيها من بلاء ومن خفض. ئانىڭدىن كېيىن تۈگەيدۇ بۇ ئۆمۈر. بىر نەرسىلەرنىڭكى، ئاشۇ سائەدە، زاماندا، سائەتنىڭ ئىچىدە، مەيلى بالاي مۇسىبەتتىن بولسۇن، ومن خفض، ۋە نۇرغۇن نېمە بولسۇن، سائادەت، راخاۋەت، پاراغەتتىن بولسۇن، خەفز بالانىڭ زىددى. ئۇنىڭدا مەيلى بالاي مۇسىبەتلەر بىلەن بولغان مۇنداق بىر ئۆمۈر بولسۇن، نۇرغۇن ساقايماس، بەزى مەرەزۇل مۇزمىنە بولدى، زامانلار بىر ساقايمايدىغان مۇنداق ئادەم بولسۇن، ئۇمۇ تۈگەيدۇ. ومن خفض، نۇرغۇن راھەت، پاراغەت، تەندۇرۇست، ساغلام، بۇمۇ تۈگەيدۇ. زامان دېگەن، ئۆمۈر دېگەن كىچىككىنە بىر ۋاقىتنىڭ ئىشى بۇ دېدى. دېمەك، بۇ يەردە هل الدهر دېگەندە ما الدهر دېمەكچى دەيدۇ. نەپىنى پايدا بەردى ئوخشاش. هل الدهر، أي ما الدهر إلا ساعة دېمەكچى دەيدۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، أغير الله تدعون؟ ئاللانىڭ باشقىسىغا سىلەر دۇئا قىلامسىلەر؟ ئاللانىڭ باشقىسىغا چوقۇنامسىلەر سىلەر؟ ھەرگىز ئۇنداق قىلماڭلار. مەن سىلىنى يارىتاي. سىلەر باشقىلارغا بويۇن ئەگەمسىلەر؟ بوينۇڭنىڭ قۇللۇق ئاغامچىسىنىڭ ئۇچىنى باشقىلارغا تۇتقۇزامسىلەر؟ مېنىڭ ناز-نېمىتىمنى يەپ ئىچىپ تۇرۇپ، مېنىڭكى نېمەت ئىلاھىم بىلەن چوڭۇپ ئۆسۈپ يېتىلىپ تۇرۇپ، مېنىڭ ناز-نېمىتىم ئىچىدە يەپ ئىچىپ چۆمۈپ تۇرۇپ، شۇنىڭ ئىچىدە سىلەر باشقىلارغا چوقۇنۇپ، باشقىلارغا سىلەر بويۇن ئەگەمسىلەر؟ سىلەر ئانداق قىلماڭلار دېمەكچى-دە. أغير الله. بۇ يەردە ھەمزە ئىنكار ئۈچۈن كەلدى. من منكم الملك المطاع كأنه تحت السوابغ تبع في حمير. كىم ئۇ سىلەرنىڭ ئىچىڭدىن دەيدۇ. كىم سىلەرنىڭ ئىچىڭدىن بارمۇ بىر پادىشاھكى، ئىتائەت قىلىنغان پادىشاھ بارمۇ؟ بۇ ئۇنداق يوق دېمەكچى-دە بۇنىڭدىن. يەنى بۇ ھازىر ما پادىشاھ ئانداق مۇنداق پادىشاھ ئەمەس دەپ، تەزىم ئۈچۈن. كىم ئۇ زادى؟ سىلەرنىڭ ئىچىڭدىن بىر ئىتائەتكە لايىق پادىشاھلار كىم؟ سىلەرنىڭ ئىچىڭدىن بولسا چىقىرىپ بېقىڭلار، كەلتۈرۈپ بېقىڭلار قېنى. خۇددى بۇ بولسا، كأنه تحت السوابغ تبع في حمير. ھىميەر پادىشاھلىقىدىكى. ھىميەر بۇ بىر نېمە؟ بىر يەمەننىڭكى بىر پادىشاھلىقىنىڭ ئۆزىنى، بىر قەبىلىنىڭ ئىسمى ئەمدى بۇ. سەنئانىڭ مۇشۇ غەربىي تەرىپىدىگە جايلاشقان بىر قەبىلە ئىكەن. بۇ ھىميەردىكى تۇببە پادىشاھلىقى، يەمەن پادىشاھلىقىنىڭ ئۆزى، كأنه تحت السوابغ. ساۋابىغ دېگىنىچۇ، يەنە بىر دۇرۇ دېمەكچى-دە. قالقانلار ئاستىدىكى ھىميەردىكى بىر تۇببە، يەنى يەمەن پادىشاھلىقىدۇر ئۇ. كىم ئۇ سىلەرنىڭ ئىچىڭدىن بىر ئىتائەتكە لايىق پادىشاھ؟ ھېلى بىزنىڭ بۇ پادىشاھدەك سىلەرنىڭ ئىچىڭدىن بىر پادىشاھىڭلار بارمۇ؟ بۇ پادىشاھىمىز، ئىتائەت قىلىنغان پادىشاھىمىز بولسا، قىلىچ قالقان ئارىسىدا، ئاستىدا، نېمە؟ بۇ ھىميەر پادىشاھلىقىنىڭ بىر پادىشاھسى بۇ. دېمەك، بۇنىڭغا قول تەگكۈزۈش، تىل تەگكۈزۈش مۇمكىن ئەمەس. شۇنداق ھەيۋەتلىك، شۇنداق نېمە، قەدىقامەتلىك، كۈچ، قۇۋۋەتلىك، مۇشۇنداق بىر پادىشاھ. قېنى سىلەرنىڭ ئىچىڭلار بولسا قېنى چىقىرىپ بېقىڭلار، دەپ بېقىڭلارچۇ، سىلەرنىڭ بارمۇ دەپ. ماۋۇ مەن، مۇ يەردە مەن مىنكۇم، تەزىم ئۈچۈن. مەلىكىل مۇتانىچۇ، ئۆزى مۇشۇ پادىشاھسىنى ناھايىتى كۆك كۆتۈرۈپ، ئۆستۈرۈپ، چوڭ بىلىپ قىلىۋاتىدۇ. مەن بۇ يەردە تەزىم ئۈچۈن، چوڭ كۆرسىتىش ئۈچۈن. خوش، لما كان الاستفهام في الأمثلة الآتية مفيدا التقرير والتعجب والتمني على الترتيب؟ نېمە ئۈچۈن بۇ تۆۋەنكى مىساللاردا ئىستىفھامچۇ تەرتىپ، تەقرىر، تەئەججۇب، تەمەننى تەرتىپ بويىچە پايدا بېرىدىغان بولۇپ قالدى؟ دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ألم نربك فينا وليدا. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پىرئۆننىڭكى سۆزى ئەسلى بۇ. پىرئۆننىڭ سۆزىنى ھېكايە قىلىۋاتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. بىز سېنى، ئەي مۇسا، بىزنىڭ ئىچىمىزدە كىچىك بالا قىلىپ سېنى تەربىيەلىمىدۇقمۇ؟ تەقرىر ماۋۇ. ھە، ئەلۋەتتە دېمەكچى-دە. تەقرىر، ھە، سەن زادى بىزنى، مېنى، مەن ساندۇقتىن سۈزۈۋېلىپ، كىچىك ۋاقىتتىن تارتىپ مېنى سەن تەربىيەلىگەنتىڭ. مېنىڭ ۋۇجۇدۇمنى سەن تەربىيەلىگەنتىڭ دېمەكچى-دە. ئەمما ئەقلى پىكرىم، بۇنى سەن ئەمەس. مەن ۋۇجۇدۇمنى سەن تەربىيەلىگەنتىڭ دېگەندەك. بۇنىڭ ئۈچۈن تەقرىر نۇقتىدا بۇ يەردىكى ألم نربك ئەلىپ، ئاداتۇل ئىستىفھام. قالت إحدى نساء العرب تشكو ابنها. دېدى، بۇ بىر ئەرەب ئاياللىرىنىڭ بىرسى ئۆزىنىڭ ئوغلىدىن شىكايەت قىپتۇ-دە. أنشأ يمزق أثوابي يؤدبني أبعد شيبي يبتغي عندي الأدب. بۇمۇ تەئەججۇب نۇقتىدا ئۆتۈپتۇ. بۇنىڭدا أنشأ، يەنى بدأ مەنىدە بۇ. مېنىڭ كىيىملىرىمنى يىرتىشقا باشلىدى، دەپتۇ. مانا ئەدەپلەشكە باشلىدى. أبعد شيبي يبتغي عندي الأدب. مېنىڭ ياشلىقىمنى ناھايىتى ئۇزاقلاشتۇرۇۋەتتى. كى تەلەپ قىلىدۇ، يبتغي عندي الأدب. مەن بىر ئەدەپ قىلىشنى تەلەپ قىلىدۇ، دەپ. أنشأ يمزق أثوابي يؤدبني أبعد شيبي. عذرا، ھە؟ ئەمما تەئەججۇب. مەن قېرىغاندىن كېيىن، أبعد، عذرا، أبعد دەپتۇق، عذرا، مەزرەتەن. أبعد شيبي يبتغي عندي الأدب. مەن قېرىغاندىن كېيىن مېنى بىر ئەدەپلەشنى تەلەپ قىلىۋاتامدا. مېنى مانداق ئەدەپ قىلىپ، مېنى قاقتى-سوقتى قىلىپ، ماڭا ھېلىقى ئەدەپ، ئۇرۇپ، تىللاپ، مانداق قىلىشنى مەقسەت، شۇنى ئىزدەۋاتام، تەلەپ قىلىۋاتامدا، يبتغي. بۇ تەئەججۇب نۇقتا بولمايدىكى. أبعد شيبي، ئەلىپ ۋە ھەمزە تەئەججۇب نۇقتا بولىدۇ. قال أبو العتاهية في مدح الأمين. ئۇ ئەمىن، بىر پادىشاھ، خەلىپىنىڭ ئىسمى بۇ. ئەمىننى مەدھىيەلەش شەرھىدە ئەبۇ ئۇتاھىيە دەيدىكى، تذكر أمين الله حقي وحرمتي وما كنت توليني لعلك تذكر. فمن لي بالعين التي كنت مرة إلي بها في سالف الدهر تنظر. ئەبۇ ئۇتاھىيە ئەمىن خەلىپىنىڭ بىرسى، ئابباسىيلار خەلىپىنىڭ بىرسى بۇ. ھە، مۇشۇ ماختاش جەريان دەيدىكى، ئەسلىگىن، ئەمىن ئاللا، ئاللانىڭ ئەمىنى. بۇ ئاللا بەرگەن ئەمىن بۇ، بۇ ئادەم دەيدۇ. مۇئتەسىم، ئەمىن دېگەندەك ھارۇن رەشىدنىڭ شۇ ئوغۇللىرىنىڭ بىرسى دەيمەن بۇمۇ. ئەسلەپ قوي، ئاللانىڭ ئەمىنى، مەن ئاللا بەرگەن ئادەممەن، بۇنى ئەسلەپ قوي. مېنىڭ ھەققىمنى ۋە مېنىڭ ھۆرمىتىمنى دائىم يەدە ئېتىپ تۇر. وما كنت توليني لعلك تذكر. وما كنت توليني دېگەنچۇ؟ بىر نەرسە، وما كنت توليني لعلك تذكر. ۋە وما كنت توليني. ماڭا بىر نەرسىكى سەن بەردىڭ، سەن ماڭا بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى لعلك تذكر. ئۈمىدكى سەن ئەسلەپ قالغايسەن. وما كنت توليني. ھە، وما كنت توليني. ۋە بىر نەرسىكى، ياق، وما كنت توليني. يەنى تولى. بىر نەرسىكى سەن ئۇنىڭغا، يېقىن بولدۇڭ، سەن ئۇنىڭغا يېقىن بولدۇڭ ياكى ئۇنىڭغا ئېرىشتىڭ. ئېرىشكەن نەرسىنىڭ ئۆزىنى ئۈمىدكى سەن ئۇنىچۇ ئەسلەپ قالغايسەن. ئەگەر مېنىڭ ھەققىمنى، ھۆرمىتىمنى ئەسلەپ قالمىساڭ، كېيىنكى كۈنلەردە سەن ئاشۇ نەرسىنىڭ ئۆزىنى ئەسلەپ قالغايسەن، ئەسلەپ قېلىشىڭ مۇمكىن، دەپ بۇ تەمەننىنى ئۇقتۇرۇۋاتىدۇ. فمن لي بالعين التي كنت مرة إلي بها في سالف الدهر تنظر. كىم ئۇ دەيدۇ. مەن ئۈچۈن، يەنى فمن تنظر دېمەكچى-دە بۇ يەردە. كىم قارايدۇ مەن ئۈچۈن بىر كۆز بىلەن؟ كى، بولغانتىڭ سەن بىر قاتا ماڭا مۇندىن بۇرۇنقى كۆزۈڭ بىلەن ماڭا قارايدىغان كىم ئۇ؟ ھازىرقى ئەھۋالدا ھازىر قارىمايسەن، مۇندىن بۇرۇن ماڭا فمن تنظر. كىم ئۇ قارايدۇ ئۇ ماڭا بىر كۆز بىلەنكى بىر قېتىم مۇندىن بۇرۇن ماڭا في سالف الدهر من قبل دېمەكچى-دە. مۇندىن بۇرۇن بىر قاتا ماڭا قارىغان كۆزۈڭ بىلەن كىم قارايدۇ ماڭا؟ دەپ. بۇمۇچۇ، بۇ نېمە بولدى دېگەن، بۇمۇ تەمەننى. مۇشۇنداق بىر قارايدىغانلار بارمىدۇ، قارىسىكىنە دېگەندەك. مەسىلەن. خوش، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ بىلەن ئىنشائاللا ۋاقىت ئېتىبارى بىلەن تۈگىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ئالدىمىز ھەپتە بۇ نېمىنىڭكى تەمەننى مۇشۇ بابتا نېمە قىلىمىز ئىنشائاللا. ئىنشانىڭكى تەمەننى قىسمىسى، يەنى ئەمر، نەھى، تەمەننى، ئەمر، نەھى، ئىستىپھام، تەمەننى، نىدا. بۇ ئىنشا ئەت-تەلەبى بەشكە بۆلۈنتى. غەيرىي تەلەبى ئۈستىدە بەھس قىلمايدىغان بولغان ئىنشا ئەت-تەلەبى. ئۈچ، بەشكە بۆلۈنىدۇ. ئەمر، نەھى، ئىستىپھام، تەمەننى، نىدا. بىزدە ئەمر تۈگىدى، نەھى تۈگىدى، ئىستىپھام بىلەن خوشلاشتۇق. تەمەننىنى كۈتۈۋاتىمىز. ئالدىمىز ھەپتىدە، ئاللا خالىسا، مۇشۇ يەردىن باشلاپ كېتىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.